السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا رکوع نمبر 32 یعنی دوسرے سپارے کا رکوع نمبر 16 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ علم، میم کو صرف ظاہر پڑھنا ہے۔ علم ترى إلى الذين، لام کو باریک کرنا ہے، إلى الذين خرجوا، خا بھی موٹا ہے اور را کو بھی موٹا پڑھنا ہے، خرجوا من دیارہم، یہاں پہ را کو باریک پڑھیں گے کیونکہ را کے نیچے زیر ہے اس لیے۔ وہم، میم کو ظاہر کرنا ہے، وہم الوف، یہاں پہ تنوین کو بھی ظاہر کرنا ہے، حذر الموت فقال لہم اللہ، اللہ کا لام موٹا پڑھیں گے، موتو ثم احیاہم ان اللہ لذو فضل، ضاد موٹا ہے، فضل علی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔ وقاتلوا، قاف کو موٹا پڑھنا ہے، وقاتلوا فی سبیل اللہ، یہاں پہ اللہ کا لام باریک پڑھیں گے، وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ۔ مَنْ ذَا الَّذِي يُقْرِضُ اللَّهَ، یقری، را کو باریک پڑھنا ہے، آگے اللہ، ضاد بھی موٹا ہے اور اللہ کا لام بھی موٹا ہے، قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرہ، واللہ یقبض ویبسط، یہاں پہ صاد نہیں پڑھنا، سین پڑھنا ہے، چھوٹا سا اوپر سین لکھا ہوا ہے تو سین کی آواز دیں گے، ویبسط وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ أَلَمْ تَرَ إِلَى الْمَلَإِ مِنْ بَنِي إِسْرَائِيلَ مِنْ بَعْدِ مُوسَى إِذْ قَالُوا لِنَبِيٍّ لَهُ مُبْعَثْ لَنَا، إِذْ قَالُوا لِنَبِيٍّ لَهُ مُبْعَثْ لَنَا مَلِكًا نُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ، یہاں پہ اللہ کا لام باریک پڑھیں گے، قَالَ هَلْ عَسَيْتُمْ، میم کو ظاہر کرنا ہے، إِن كُتِبَ عَلَيْكُمُ الْقِتَالُ أَلَّا تُقَاتِلُوا، قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد، دال کو کلکلا کرنا ہے، وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين۔ وقال لهم نبيهم، میم کو ظاہر کرنا ہے، ان اللہ، یہاں پہ اللہ کا لام موٹا پڑھیں گے، قد بعث لکم طالوت ملکا قالوا انا یکون لہ الملک علینا ونحن احق بالملک منہ ولم یؤت سعة من المال قال إن الله اصطفاه
علیکم وزادہ بسطتاً، یہاں پہ تو موٹا پڑھنا ہے، تا کو باریک، بسطتاً فی العلم والجسم، والجسم جسم یعنی میم کی بھی آواز ہے، والجسم ہونٹوں کو یعنی ہونٹوں کو آپس میں ملا دینا. واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. پھر سے دیکھیں. بسم اللہ الرحمن الرحیم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي له ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. صدق اللہ العظیم.